علیکم دوستو، بھراوو، امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ اے سئیں ماشاءاللہ علی پور the order ہے، ݙو ونڈو دا۔ اے مسجد the design ہے، مسجد واسطے تیار کیتے سے، ماشاءاللہ ڈیزائن چیک کریسو۔ اے اڄ کمپلیٹ تھی ڳئے، انشاءاللہ اڄ رنگ تھی ویسن۔ اے ڈیزائن چیک کریسو، اتے ڈبل جالی لڳی ہوئی ہے اینکوں ٹوٹل۔ جیڑھے بھرا بݨواوݨا ہووے ساݙے نال رابطہ کریسے، انشاءاللہ مناسب ریٹ تے تہاکوں کم تیار کر ݙیسوں۔ کراچی اسٹیل ورکس، دکان دا ناں ہے خان گارڈ ڈوما، سیت پور روڈ دے اتے دکان ہے۔ ہر شے دا سامان اتھاں تیار ملدے، ونڈو، گیٹ، دروازے، ہر چیز ریڈی ملدی ہے۔ کلر جیڑھے بھرا کوں چاہیدا ہے، ساݙے نال رابطہ کریسی، انشاءاللہ کلر وی ساݙے کنے موجود ہوندن۔ ہر قسم دا کلر لاتھے ساݙے کنے۔